سہارے کوں جیویں ٻلدے ہوئے تارے دی ضرورت ہے۔ اندھارے کوں جیویں ٻلدے ہوئے تارے دی ضرورت ہے، ایویں ٻلدے ہوئے تارے کوں اندھارے دی ضرورت ہے۔ اندھارے کوں جیویں ٻلدے ہوئے تارے دی ضرورت ہے، ایویں ٻلدے ہوئے تارے کوں اندھارے دی ضرورت ہے۔ اور اساں کہیں خواب دی چس وچ کتھائیں اندھے نہ تھی ونڄوں۔ اساں کہیں خواب دی چس وچ کتھائیں اندھے نہ تھی ونڄوں، میݙی وسوں دے وستیاں کوں جڳارے دی ضرورت ہے۔ اور شعر ݙیکھسو سئیں کہ کوئی پاڳل ڳلیندے ہیں، نتاں اے مونجھ کھا ویسی۔ کوئی پاڳل ڳلیندے ہیں، نتاں اے مونجھ کھا ویسی، میݙی وستی دے ڳلیاں کوں ٹھکارے دی ضرورت ہے۔ اور جیویں کہیں جوڳی دے پچھی وچ کوئی ہک ادھ نانگ ضروری ہے، جیویں کہیں جوڳی دی پچھی وچ کوئی ہک ادھ نانگ ضروری ہے، تیݙا غم وی ساݙے سینے وچ بس اسے وانگ ضروری ہے۔ اور متاں نظریں وچ نظریج ونڄے، کہیں شام توں کالک منگ کے لا۔ متاں نظریں وچ نظریج ونڄے، کہیں شام توں کالک منگ کے لا، تیݙے چلکدے چندری چہرے تے ہک کالا دانگ ضروری ہے۔ متاں نظریں وچ نظریج ونڄے، کہیں شام توں کالک منگ کے لا، تیݙے چلکدے چندری چہرے تے ہک کالا دانگ ضروری ہے۔ اور مرشد دی بارگاہ وچ انہاں دے حکم تے کہ ایویں لڳدا ہے، ایویں لڳدا ہے جیویں کھمبا میݙے اتے آندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں کھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے، ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ اور ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے، ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون، ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے اکھیں دے وچ ݙینہہ لہندا پئے، ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون، ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئیں وی کونا ہوواں یا وت ہوواں۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئیں وی کونا ہوواں یا وت ہوواں، ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے۔ اور توڑے مہربانی سئیں، ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے، توڑے اندر سارا ساوا، توڑے تھوݙیں تھل نچدے ہن، توڑے منظر رل مل ڳئے ہن، توڑے ڳالھیں بھلدیاں ویندیاں ہن۔ وت وی میکوں اتنا پتہ ہے میݙے سامݨے توں ٻیٹھا ہیں۔ واہ، کیا کہنے، کیا کہنے، واہ، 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 واہ۔ اور نہ مال نہ مہیوال ہے، کݙاں دا مویا کال ہے، ٹلی ولا کوئی ٹنگ نہ تھئی، ویہݨی تے نویں ونگ نہ تھئی، در کن نبھالے تھی۔ نہ مال نہ مہیوال ہے، کݙاں دا مویا کال ہے، ٹلی ولا کوئی ٹنگ نہ تھئی، ویہݨی تے نویں ونگ نہ تھئی، در کن نبھالے تھی سڳے، جالے نی کالے تھی سڳے۔ در کن نبھالے تھی سڳے، جالے نی کالے تھی سڳے، چلھے دے وچ دھوں نہیں ریہا، پلے دے وچ بھوں نہیں ریہا، سرمی ہنڈایا ساڳ نہیں، ساݙا او پہلا بھاڳ نہیں۔ سرمی ہنڈایا ساڳ نہیں، ساݙا او پہلا بھاڳ نہیں، ہے گھپ اندھارا جھوک تے، ماچھے نی نکتے چوک تے، سینے دے سر وچ دھوڑ ہے، ویرا ویڑھا ٻوہارݨ کوڑ ہے۔ سینداں دے سر وچ دھوڑ ہے، ویڑھا ٻوہارݨ کوڑ ہے، ہتھیں دی مہندی لہہ ڳئی، کجلے دی کتری وہہ ڳئی، در در دلیلاں تھی ڳیاں، خالی سفیلاں تھی ڳیاں۔ در در دلیلاں تھی ڳیاں، خالی سفیلاں تھی ڳیاں، ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ݙاج دے۔ ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ݙاج دے۔ مہربانی سئیں۔ ڳئیں دے ہݨ او سنگ نی رہے، ساݙے او پہلے رنگ نی رہے۔ سینگیں دے ہݨ او سنگ نی رہے، ساݙے او پہلے رنگ نی رہے۔ نہ زلف ول بالی اڑی، تھی تھی پھراں ڳالی اڑی۔ چنی دے تارے ترٹ ڳئے، سارے سہارے ترٹ ڳئے۔ اساں تاں سینگی لٹ ڳئے، اساں تاں سینگی لٹ ڳئے۔ اور ہک ٻئی نظم دے کجھ لائناں کہ جے ڳول سڳدیں تاں ڳول سانول۔ اساں تاں او ہیں جو فجریں نکتھے تے ول نماشاں کوں گھر نہ ولے۔ اساں تاں او ہیں جو فجریں نکتھے تے ول نماشاں کوں گھر نہ ولے۔ اساں تاں جنگل مزاج لوگ ہیں، اساݙے پیراں تے پھٹ نی تھیندے، اساݙے پیراں تے چھالے کونی، اساݙے کہیں جا حوالے کونی۔ اساں زمانے دی رول سانول، جے ڳول سڳدیں تاں ڳول سانول۔ اساں تاں جوڳی ہیں جوڳ دے وچ، کہیں روڳ دے وچ، کہیں سوڳ دے وچ۔ اساݙے سر تے چھپن چھپا آلا تاج ہوندا ہے، اساݙا دنیا تے راج ہوندا ہے۔ اساں زمانے کوں ݙیکھ سڳدوں، اساں تاں ہیں تیݙے کول سانول، توں خود کوں اتلا نہ رول سانول، جے ڳول سڳدیں تاں ڳول سانول۔ اور کݙہیں کندھلی کنے جھاتی اے دیداری تاں نہ تھئی نا۔ کݙہیں کندھلی کنے جھاتی اے دیداری تاں نہ تھئی نا، گناہگاریں دی اے کوئی گناہگاری تاں نہ تھئی نا۔ اور تیݙے دربار وچ انصاف ٹکراں مار کے مر ڳئے۔ تیݙے دربار وچ انصاف ٹکراں مار کے مر ڳئے، میݙے وسبے دا سردارا، اے سرداری تاں نہ تھئی نا۔ اور غریباں چاک ہے توݨے جبیں تیݙی وی زخمی ہے۔ غریباں چاک ہے توݨے جبیں تیݙی وی زخمی ہے، فلک سر تے سلامت ہے، آہ زاری تاں نہ تھئی نا۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ۔